اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی خواتین و حضرات، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا خادم رضوان حسین۔ ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ماشاءاللہ جھوک ٹی وی دی دوجی سالگنڈھ، دوجی سالگرہ آندی پئی ہے اور 25 تاریخ کوں ملتان ڈیرہ اڈہ دے اندر ایک خوبصورت ہال دے اندر سالگرہ منائی ویندی پئی ہے۔ ساڈے نال مطلوب بخاری صاحب موجود ہن۔ آپ ماشاءاللہ وسیب دے ہر فرد دا درد رکھیندے ہن، وسیب دے نینگر دا درد رکھیندے ہن، وسیب دے مزدور دا درد رکھیندے ہن، وسیب دے کسان دا درد رکھیندے ہن اور وسیب دے ہر اوں شخص دا درد رکھیندے ہن جیہڑا مطلب تھوڑے وسائل دے وچ یا کم وسائل دے وچ اپنی زندگی بسر کریندا ہے۔ آپ نے ہر پلیٹ فارم تے کھڑے ہو کے مزدور دی گل کیتی ہے، کسان دی گل کیتی ہے، ساڈے نینگر دی گل کیتی ہے، ساڈے سٹوڈنٹ دی گل کیتی ہے اور ہمیشہ آپ نے مظلوم طبقے دی گل کیتی ہے۔ آپ دے کولوں جھوک ٹی وی دے حوالے نال، جھوک ٹی وی دی سالگنڈھ دے حوالے نال، سالگرہ دے حوالے نال پیغام گھندے ہیں کہ آپ کیا فرمیندے ہیں۔ السلام علیکم مطلوب بخاری صاحب۔ جی، وعلیکم السلام۔ قلندری صاحب، بہوں شکریہ۔ سب توں پہلے تاں میں تہاکوں جھوک ٹی وی دی جیہڑی دوجی سالگرہ ہے، تے اوندی بہوں بہوں مبارکباد پیش کرینا۔ ایہہ اللہ پاک دا تہاڈے تے وی کرم ہے اور ایں وسیب تے وی کرم ہے۔ تہاڈے تے کرم ایں حوالے نال ہے کہ اللہ تعالیٰ نے تہاکوں ایہہ موقع ڈتے، ایہہ کریڈٹ تہاکوں ویندے کہ تساں ایں وسیب دے اتے جیہڑے مسائل ہن، وسیب دے حوالے نال، استحصال دے حوالے نال، اوں دے حوالے نال سب توں زیادہ جیہڑا بہتر کردار ہے، او جھوک ٹی وی ادا کریندا پئے۔ اور صاف ظاہر ہے، او جھوک ٹی وی دے اونر ہوون دے ناطے ایہہ کریڈٹ تہاکوں ویندے۔ تے اوں توں بعد جیہڑا تساں ایہہ ٹائٹل رکھے وسیب دی آواز دے حوالے نال، اور تساں ایں دے اتے مختلف طبقات دے لوگاں کوں سد کے اور اتھوں دے جیہڑے مسئلے مسائل ہن، انہاں کوں اجاگر کیتے اور اپنی آواز بلند کیتی ہے اور اپنے حصے دا کردار ادا کیتے، تاں ایویں میں سمجھدا کہ ایں وسیب دے لوگاں کوں وی اپنے حصے دا کردار ادا کرنا چاہیدا ہے۔ اور انہاں دا کردار ایہہ ہے کہ او جھوک چینل، جھوک ٹی وی دے کامیابی دے وچ جتنا وی زیادہ توں زیادہ مثبت کردار ادا کر سکدن، جتنا وی تہاڈے بانہہ بیلی بن سکدن، انہاں دے اتے فرض ہے پیا کہ او وی اپنا حصے دا کردار ادا کرن۔ جیویں ہن تہاڈی سالگرہ دی تقریب آندی پئی ہے اور میں اپیل کریساں ایں وسیب دے تمام رہنماواں کوں اور عوام کوں کہ او ایں سالگرہ کوں کامیاب بناون وچ اپنا بھرپور کردار ادا کرن۔ بہت شکریہ۔ سر، میں اتھے ہک پیغام تہاڈے کول گھنساں کہ جیویں مطلب ساڈے وسیب دے چھوٹے چھوٹے کاروبار ہن یا وڈے وڈے کاروباری ہن، انہاں کوں چاہیدا ہے کہ مطلب ساڈے جیہڑے اپنے علاقائی جیہڑے مسائل دے اتے چینل کم کریندے پئے ہن یا جیہڑے ساڈے علاقائی مسائل دے اتے لوگ کم کریندے پئے ہن، انہاں کوں اپنے چھوٹے چھوٹے اشتہارات، چھوٹے چھوٹے اپنے دکاناں دیاں ایڈاں یا مطلب ہے کہ اساں کہیں وی رنگ دے وچ، تاکہ ساڈا او ادارہ یا ساڈی او آواز کراہن مرے نہ۔ کیونکہ ایہہ چھوٹے چھوٹے اداریاں توں ہمیشہ غریب آدمی کوں پتہ ہوندا ہے کہ بھکھ کیا ہے، غریب آدمی کوں پتہ ہوندا ہے کہ مزدوری کیا ہے، غریب آدمی کوں پتہ ہوندا ہے کہ ہک ٹائم دی اساں چینی کیویں گھننی ہے، اساں اٹا کیویں گھننا ہے، اساں گھیو کیویں گھننا ہے۔ جیویں ایویں ہک غریب آدمی کوں پتہ ہوندا ہے سارے مسائل دا، تے جیہڑا مطلب ہک علاقائی چینل ہوندا ہے یا علاقائی بندہ ہوندا ہے، اوندے توں بہتر اپنے علاقے دی نمائندگی کوئی نہیں کر سکدا۔ تساں کیا سمجھدے وے کہ اگر ساڈے لوگ، جیہڑے کاروباری لوگ ہن، بزنس مین لوگ ہن، دکاندار حضرات ہن، یا مطلب مختلف طریقے دی لوگاں دیاں شاپاں ہن اور او اشتہارات اپنے ڈیونا چاہندے ہن یا او انہاں کوں ڈیونے چاہیدے ہن تاکہ اوندے نال ادارہ وی قائم دائم رہے اور او لوگ، انہاں دی وی پبلسٹی تھیندی رہے؟ ایں حوالے نال تساں کیا آکھسو مطلوب بھائی؟ دیکھو جی، ایں حوالے نال میں ایہہ آکھساں، جیویں سیانے آہدن نا بھئی اپنی جھونپڑی اپنی ہوندی ہے، تاں الحمدللہ جیویں قلندری صاحب تساں تے جھوک ٹی وی نے ایں وسیب دے واسطے جیویں خدمات ادا کیتن، جیویں کردار ادا کیتے، میں سمجھدا ایہہ سارے وسیب دے دوستاں کوں ایندے وچ فخر محسوس کرنا چاہیدا ہے اور آکھنا چاہیدا ہے کہ اگر کوئی ساڈا چینل ہے تاں او جھوک ٹی وی ہے۔ تاں جیویں ایہہ جھوک ٹی وی ساڈا اپنا چینل ہے، تاں ساکوں اوندے نال اوویں محبت دا اظہار وی کرنا چاہیدا ہے، جیویں جھوک ٹی وی اور قلندری صاحب تساں محبت دا اظہار کریندے وے۔ ایہہ لوگاں دے اتے قرض ہے کہ او وی اپنا محبت دا اظہار کریندے ہوئے جتنی وی زیادہ سپورٹ کر سکدے ہن، اشتہارات دی صورت وچ یا کہیں وی طریقے نال او اپنی سپورٹ جیہڑی ہے او ڈے سکدے ہن، تاں انہاں کوں ڈیونی چاہیدی ہے، تاکہ ایہہ چینل وی اپنے اوں جیہڑی ہے منزل تے پہنچے، جیہڑی منزل تے اساں توقع رکھینے ہیں۔ اور ساڈی خواہش ہے کہ جیویں ایہہ نیشنل چینل ہن، الحمدللہ جیویں محنت کریندے پئے ہو تساں، ساکوں امید ہے چند ڈینہاں دے وچ ایہہ انہاں دے برابر چینل ہوسی۔ لیکن ایہہ ہے کہ اساں اپنے اپنے حصے دا اگر کردار ادا کریسوں تاں او منزل دور کائنی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، ساڈے نال گفتگو کریندے پئے ہن مطلوب حسین بخاری صاحب، اور آپ ماشاءاللہ، میں جیویں پہلے آپ کوں ڈسیا ہے کہ آپ غریب پرور شخصیت ہن، اور ایہہ وی کم بہوں گھٹ لوگاں دے حصے چ آندا ہے۔ اور اج میں ہک وسیب زادہ ہوون دے ناطے نال، ہک ایں خطے دا پتر ہوون دے ناطے نال، اج میں اپنی قوم دے نال اور اپنے قوم پرستاں دے نال، اپنے لیڈران دے نال، تمام پارٹیاں دے لوگاں دے نال، جنہاں کوں دھرتی نال پیار ہے، ایں خطے نال پیار ہے، جیہڑے وسیب نال محبت کریندے ہن، جیہڑے سمجھدے ہن کہ اساں وسیب زادے ہاں اور فخر محسوس کریندے ہن، انہاں نال ہک سوال کریساں، ہک گال کریساں کہ کوئی وی فرد واحد مکمل نہیں ہوندا، ہک فرد جیہڑا ہے اوہ کہیں وی چیز کوں لیڈ نہیں کر سکدا۔ اور ساکوں چاہیدا ہے کہ جیہڑے ایں وسیب واسطے، ایں وسیب دے خطے واسطے، وسیب دے لوگاں واسطے جیہڑے لوگ کم کریندے پئے ہن۔ جھوک ٹی وی بناون دا مقصد ایہہ ہے کہ میں اپنے وسیب دے مظلوم لوگاں دی آواز بناں، میں اپنے وسیب دے مظلوم لوگاں دی نمائندگی کراں، اپنے مزدوراں دی نمائندگی کراں، اپنے کساناں دی نمائندگی کراں، اپنے یوتھ، اپنے نوجوان نینگراں دی نمائندگی کراں۔ اور اوہ تہاڈے سامنے ہے، جتنا ہک جھوک ٹی وی کردار ادا کر سکدا ہے، اوہ کریندا پئے۔ لیکن میری ہک خواہش ہے کہ میں مر ونجاں، جھوک نہ مرے۔ ایکوں زندہ تساں رکھنا ہے، تہاڈا ادارہ ہے۔ اور جتھاں اساں باقی چینلاں کوں ڈیہدے ہیں، میں وی چاہنا کہ ساڈے کول وسائل ہوون، اساں ہر ضلع دے وچ، ہر تحصیل دے وچ، ہر علاقے دے وچ، او بے شک صادق آباد ہووے، او بے شک بہاول پور ہووے، خان پور ہووے، میں کیہڑے کیہڑے شہر دا ناں گھنساں، ٹانک توں گھن کے تے رحیم یار خان تک، صادق آباد تک، اساں پورے 23 ضلعیاں دی نمائندگی کروں اور اپنے لوگاں دی گال کروں، اپنے لوگاں دے مسائل دی گال کروں، اپنے خطے دے مسئلیاں دی گال کروں، اپنے خطے دے جیہڑے مسائل ہن۔ لیکن او اتنی دیر تک مکمل کائنا تھیسن جب تک تہاڈا ساتھ نہ تھیسی۔ تساں ساڈے نال تھیوو، ساڈے بانہہ بیل بنو۔ تساں اگر باقی کجھ نہیں کر سکدے، ساڈے پروگراماں کوں زیادہ توں زیادہ شیئر کرو، لائک کرو، کمنٹس کرو، ساڈے پروگراماں کوں، مطلب جتنا زیادہ ہو سکدا ہے لوگاں تک پہنچاؤ، تاکہ حکومت بالا تک، ایواناں تک تہاڈی اور ساڈی ایں وسیب دی آواز جھوک دے پلیٹ فارم توں ونجے اور بیرون ملکاں تک ونجے اور انہاں لوگاں کوں پتہ لگے کہ سرائیکی دھرتی تے رہن والے جیہڑے لوگ ہن، ایں وسیب تے رہن والے جیہڑے لوگ ہن، اتھاں جیہڑیاں وی زباناں رہندیاں ہن، اتھاں جتنیاں وی قوماں رہندیاں ہن، او ساڈے واسطے تمام دی تمام قابل احترام ہن۔ او اردو بولن والے بھرا ہن، او پنجابی بولن والے بھرا ہن، او پختون بھرا ہن، او سندھی بھرا ہن، او بلوچ بھرا ہن، کیونکہ اساں سارے ہک وسیب وچ رہنے ہیں اور جھوک ہمیشہ اونکوں سڈا ویندا ہے جتھاں تمام لوگ امن اور بھائی چارے دے نال رہندے پئے ہون۔ اور ایویں ہی جھوک ٹی وی ایہہ کردار ادا کریندا پئے۔ لیکن میں ول آکھساں کہ تہاڈی سپورٹ دی ضرورت ہے، تہاڈے تعاون دی ضرورت ہے۔ تساں باقی کجھ نہیں کر سکدے تے ساڈے پروگراماں کوں شیئر کیتا کرو، لائک اور کمنٹس کیتے کرو اور پروگرام وچ لکھا کرو کہ اج دا پروگرام ساکوں جھوک دا کیسا لگا ہے، یا ساکوں آئیڈیاز ڈتے کرو کہ ساکوں پروگرام کیسے کرنے چاہیدے ہن۔ اور باقی تلے پٹی تے نمبر چلدا پیا ہوسی۔ پورے پاکستان دے وچ، پورے سرائیکی وسیب دی گال نہ کریساں، ایں وسیب دی گال نہ کریساں، پاکستان دے وچ تہاڈے نال کوئی وی مسئلہ ہے، کوئی سٹوری ہے، کوئی دلچسپ تہاڈے کول کہانی ہے، تساں ساڈے نال ایہہ تلے پٹی تے جیہڑا نمبر چلدا پیا ایندے تے واٹس ایپ تے رابطہ کریسو۔ اور میری طرفوں وسیب دے وچ رہن والے اور ساڈے ایں چینل دے طرفوں، کیونکہ چینل دی دوجی سالگرہ دے موقع تے پورے وسیب دے لوگاں کوں بہوں بہوں مبارکباد ہے۔ اور تہاڈا ساتھ ساڈے نال رہیا ہے تے اساں 2 سال مکمل کیتے ہن، ہن تریجھے سال دے وچ اساں مطلب شروع تھی گئی ہے۔ اللہ کرے کہ ایہہ خطہ آباد رہوے، ایں خطے چ رہن والے لوگ آباد رہون اور تساں اور اساں، ساڈے جیہڑے مسئلے مسائل ہن، اللہ کرے کہ ایہہ احسن طریقے دے نال حل تھی ونجن۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ آخر دے وچ ایں شعر دے نال اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ اپنے میزبان رضوان حسین قلندری کوں اجازت ڈیسو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ ول حاضر تھیسوں ہک خوبصورت پروگرام دے نال، خوبصورت ویڈیو دے نال۔ اتنی دیر تک۔